بندی۔ ضرورت آواز نہ کن۔ یو نم گوش کار را۔ من گوشاں چونیں کر دیانا، ما و ہچ نہ اشکنوں یا اللہ۔ بزگیں تلک گوٹ تال شتا۔ حرام ما یا حبرے نہ اشکنوں۔ یا اللہ، منا چون بی؟ بری بری گوشاں من اشکنوں۔ بلے یہ واجہ بے حبرا، یہ چطور؟ نو باریں بازار ءَ چکری جناں منی حالا بہتریں۔ کرم شاہ، تو بازار ءَ مرو، ہبرے نہ اشکنئے، مپتیں بازار ءَ روگ ءِ پائدہ چی ایں؟ کدی نودرہ بیتا؟ یا سا من سکی دوستی مردمی، گڑا منا چارگ لوٹی، تئی و ناکو ایں، تا ہم برو بچاری۔ زانو کیا گوشت ناکو اسا نادرائیں؟ من ترا گوشگایوں بازارا مرو، مپتا ترا کلاگ زیراں، چو منا وش نبی۔ بے چارہ۔ ہو، لاپ درد سک گران ایں۔ کسی لاپ درد نہ کن، بلے تو ہچ ہبر نہ اشکنئے نگبان سر۔ من رو چارانی کایاں تلا، اینچکا سبارگ ٹیم بہ بی۔ اے خدا، ایشیا چون بی کہ چو سیاہ چاپت بی؟ مگری تلوک جان، مردم نادراہ بی، اللہ نام رحمان، اللہ رحم کن۔ مرو کرم شاہ بازارا مرو، مردم ترا کلاگ زیراں، چو منا وش نبی۔ سومار گوشے، ہاو سومار گوش کن مگرانا۔ سومارا کئے گوشی، تو برابر ہچ نہ اشکنئے۔ او من رو، سبارگا وت رسیناں۔ مرو کرم شاہ بازارا مرو، مردم ترا کلاگ زیراں۔ سلام علیک کرم شاہ۔ بازارا روگایئے؟ اناں بازارا روگایاں۔ چو بوگا؟ من گو بلکہ تو بازارا روگایئے۔ اناں، چہ مٹو ہستی پٹاٹکو زیرگا روگایاں۔ او، من حالا کہ اسا نادراہیں، من چارگئی روگایاں۔ تو بارے زانے پٹاٹو سیرے چنچکے؟ او، تلک ناکوئے، چمیشکا وتا کشتی پہ گریوا۔ منی زر بس 500، بارے بس کنا نہ کنا۔ ہاں، ہاں، کدی؟ اشیا بزاں شاہ دور زامات کو۔ ہائے، مئی گلہ ہستے مارا حال نداتا۔ یہ چتو، یہ میں ویدی ڈاڈو سلامتا۔ ترا کہ کاری نیستیں، تو چیا نیائے گوں؟ اسا تئی دوستی مردمی۔ او، دنیا ہمیشہ پہ کسا وپا نکا۔ کیو یہ شک استا، اسا انی مری، نہ دردے، نہ مرضے، نہ بلائے، درو سلامتا۔ گڑا واسے من رو، دیر بی، جنین نرنڈی۔ ما باندا کایاں تی میتگا، گڑا ہمراہ بیں رے پرساں۔ واسے۔ سمور انچو ہبر کت، من حرامیں یکے نہ اشکو۔ من وتی ہبر کتاں، سمورا وتی ہبر کتاں۔ یا اللہ، من گوشاں چی بی؟ یہ وڑا و مرگی۔ من بس اشکت کہ عصایا وتی چوک زامات کتا۔ دگہ لہتی ہبر باری من چتو اشکتاں، باری من چتو جواب داتاں، اللہ بزان۔ کرم سایا انچو ہبر کت، من حرام نزان چی گوشتی۔ آیا وتی پیما ہبر کت، من وتی پیما۔ منی ہیالا آیا گوشت کہ عصا مرتگ، بلے عصا و ڈڈا بارے دگری نامی گپت، بلے من چتو زانت کناں کہ کئی نامی گپتا۔ بہرحال، منا حال گرگ لوٹی، یک برے روم بازارا، رندا گڑا چارو۔ مرچی شادل چطور تو؟ ما شکر و ناکو۔ تئی پت چطوری دردیا گپتا؟ منی پت؟ منی پت و ہچ دردا نہ گپتا، منی پت و ہچ نہ۔ کدی تانی تئی پت نادراہ ہیں؟ آ نادراہ نہیں۔ چو ہو، لاپ درد و زانگ نبی، بلے دکترا چی گوا؟ دکتر چی گوشی؟ مارا کہ دکتر کار نہ بیتا۔ اناں جراحی مکنے، اناں یہ چوشیں دردی نہیں۔ مفت چی بزگا تل کنے، دگہ دکتریا برتی۔ نا کرم سا تر چون مرچی ہچ نہ اشکنے۔ تئی پت کجا منی چارو؟ نا کرم سا منی پت نادراہ نہیں۔ ہاں، نادلا پچی بیتا۔ من نادل نام نگے، ما گو منی پت نادراہ نہیں، نادراہ نہیں۔ ہو، ہنگے ہوادا من چو کاس نادراہ مبا۔ مردم دیم سیاہ بی۔ ناکو کس نادراہ نہ، کس نادراہ نہ۔ پاس انگہ بہتریں۔ پس بدل بی، بل مردم بدل نہ بی۔ ہاں، پاس، پاس نہ، کس، کس۔ بیچارگیں پس داس باس گاس گرسی۔ ڈاکٹر سی چینج تا، پسا گاس تا۔ یہ چونے مصیبتے؟ اے چبار سرپد نبی، یہ دا پیریگا چونے یا؟ چطو یک برا یہ کار بی؟ من شنی چطو سرپد کنو سوچ نہیں۔ ما من چو اسا چارگا آتکگوں۔ ودا تلکا وتا کوش بگری واگ جان زار پر تاری۔ اسا کجے منی چاروں؟ آ بازار اشتا مصیبت، آ ادا نئے، آ نادرا نئے، تو چے سرپد نہ بئے؟ بازیں درد مرض من زانو مردم بیزار کن، بل من یا کلو کی چارون رو۔ اے خدا، اشیا ما چطور سرپد بکنو؟ یا اللہ، اشیا تو وت سرپد کن۔ اللہ کرا دست چیز کنگ تو آلو ٹاک شر نے، بل پرچی من چو منی پیش نہ دارے۔ اے خدا، آ بابا ادا نئے، ادا نئے۔ گڑا تو منا ما اولا بگوشتی کہ اسا دکتر ہیں، ما ما اول برا شتگ تو ہمودا چارتگا۔ بابا، آ نادرا نئے، آ نادرا نئے، تو چے سرپد نہ بئے؟ گڑا پرچا مردمو چارگ نہ نا؟ وتی مردمو بل مردمی چاری۔ اللہ کہ مرتوں، یہ گوشے چہ افریقہ جنگلاں آرتا، اے چبر سرپد نبی کم بشیا منا کشت ایر کو۔ بزور۔ یہ وتی پتے ہوت۔ چتو آتک؟ السلام علیکم۔ علیکم السلام۔ بیا ادا نند، بیا۔ یا اللہ۔ بچے شادر، یہ چی گوشگئے؟ منی پت یہ باز گوشگئے، ایشی سوبگینے من سوتے داتا، اصلا پہ ہبر سرپد نبی۔ پاس یا چپتیں، یک پیما گوشی تو نادراہ ئے، انی بچکو تئی چارگا آتکا۔ کپ کا اسپیتالا تو چتو در آتکا؟ باری تی لاپدار چتو بی؟ من نادراہ نبیتگوں کرم شاہ، من وشوں۔ گڑا بازار ہرچ بی؟ ہیچ ہرچ نبی۔ پرچا کہ من نادراہ نبیتگوں۔ ہاں، شون دستا کازمہ کپاتی۔ یہ زمانگ دکتر، دکتر نہ، جلاداں، جلاد۔ واجہ سا، یہ مردم پوست کشا۔ آ، بلے دکتران گورا نبیتگوں مردکا۔ اسا، وہ دا تلکو وتا کوش بگریوا۔ تو مردم پا دلاپ کتگا۔ یا اللہ، نیشیا کئی سرپا بکن۔ منی پت، یہ ہچ وڑا سرپد نبی، بلی وت گوشی وا بس کن۔ ما ہرچنت کوکار بکنیں، یہ نہ اشکوں۔ بلی وت گوشی وا بس کن، ما ہچ مگوشیں بہتریں۔ من چو، چو مردم وپار نہ رو۔ اسو، من گلا واسطے۔ شادور تو بو زامات کو، من شیرینی ندا۔ بیا واجہ، بیا پہ شادر من کجا زامات کتا؟ من پہ ایشیا بیل، بلی وت گوشی وا بس کئی، مئے ہبرا و نہ اشکن، چہ فائدہ؟ اسو، من وت شیرنیا ترا معاف نہ کنوں، من شیرنیا بدئے۔ کرم شاہ، بل دنیگا ما شادر زامات نہ کتا۔ نہ، نہ، من چوش نہ گوشوں۔ گل بی یک شری مردمے۔ تو شر کتا، آئی گورا زامات کتا۔ بلے من گوشوں من شیرنیا بدئے، من دپکی شیر کہ نہ کنوں۔ یہ گل بیک نام کئے آگے؟ یہ گل بیک تو چہ کجا دار گے؟ اسا، منا سومارا حال دا۔ گوشتی شادور تو زامات کتا۔ یہ سومارا چطوری پہ بیتا انچکے بلائیں دروگے بہ بندی؟ سومار منی المی اتگا شو۔ کئے ترا زانو سومار جوست ہیں؟ تا پاکیں سیاہ چوپتی ہے۔ سومار عمر دراج بی، اوہیں ڈپ ڈپیں پیداگیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، ہاں، اسا تو زندگ ہے۔ زانو قرار بیتا میں بمروں۔ کرم شاہ من حال دا گوشتے تو وفات بیتگئے۔ غلط کتا کرم شاہ۔ شما مردم و گنوک کنے۔ آ آتکا کہ تو نادراہ ئے، یہ آتکا کہ تو مرتگئے۔ شما را چی اشتاپیں پہ منی مرگا؟ آ کرم شاہ، اسا و زندگے۔ آؤ۔ دکترا گوشتا، جراحی کنے، چم دو چمی کتا تاتکا۔ پو، چوشیں بلائیں دروگ، پدا منی دیم پہ دیما۔ تو آ وہدی منی ہمراہی چیا نیاتکئے گوں؟ ما وا حیران تو، اسا چتو مرتا، نہ دردے نہ مرضے، بلے تو گوا کرم شاہ ما باور کو۔ منی بدلو شما دوئیں بمراتے۔ منی پہ یہ دوئیں کار راں۔ کس کسی ہبرا نہ اشکو، وت گوشاں وا بس کناں، ویل کن اشاں۔ منی پہ بہتریں کار ہمیش ایں، یہ بلی وت موت ہبرا من تو رہیں لوگا۔ تو راست گوشے من چو۔ ایشان گور نندگا ہیچ فائدہ نہیں۔ پادا۔ برے لوگا، یہ وا بس کناں بلی۔ یہ شتا شیرنی آرگا، ما شادور زاماتی شیرنی لوٹے۔ شر کاسا زندگے۔ اے بلا گوشے، یہ ہو ساکی ٹھاکی۔ ما انچو جلدی جلدی شتوں لوگا، بٹاٹ کو چماٹو ایر کتا، گدی بدل کو، انچو جلدی جلدی آتکو، آپ ہی نہ وا، تو نا مرگوں۔ ہاو، یہ چوشی مسکرائی باز کا۔ تو چیا کندگا ئے؟ ادا کندگی ہبر و نیے۔ ہاو، او وہ ٹھاکی۔ وسریں کندگ گنوکانی کارے۔ ہاو سومار جان، او مردم کندینگ واسطہ چمان درکاری۔ وتا چو زہر گرگ پیم کن۔ گوشی بلی مردم کنداں۔ کرم شاہ گیشتے مکن۔ نی تو منا کلاگ زیرگائے۔ تو پورا مرچی وتا گئے بلا کتا۔ بند کن وت کچین بکن دپا۔ اگہ نہ ما بندی کنوں۔ کم با چو ساگ مچا۔ تو بوچ کو گئے بلا کیا گانا گرگائے۔ من آو چو ساگ نچا۔ تو چو پہ ہبر سرپد نہ بئے، من ترا گوں لٹ سرپد کنوں۔ من پہ یہ سیاہ چوک وت متا جنگ پو کرم شاہی کوشت کم باتا۔ تو من چیا جنگو ہے وسر شرے؟ یہ تو پور جنگو سر گپتگئے۔ یہ یہ درو شتا۔ یکی نی منو پیٹی آپ بدہ، من چیا نشتگوں۔ کلوان بگی، یہ سمار کم بات منا چیا چا؟ ما اوشی کاری حراب نہ کتگا۔ یہ مختلو نی منا چت کم باتا۔ تی لوگ واجہ چون ہچ ہبر نہ اشکن۔ ہاو، ایشیا دو سئے روچ بی انچشیں ہچ ہبر نہ اشکن۔ ما ہمشانی آتگوں کہ برانی دکترا۔ دکتر زر لوٹا، مئے لوگا پئیے نہ کپتا۔ اللہ ہیر کن، انی کجے ما برانے؟ آ لوگا وپتا، مرچی تپیگے اوں۔ سمارا ہمے دردا گپتا، پاکا پاک سیاہ چوپ نے ہچ نہ اشکن۔ آئی مردم سیرینا، بلکہ برنتی، پدا کرم شاہ وڑا نہ، کرم شاہ و پاکی سیاہ چوپتی۔ آ انچشیں، نہ گے گیترے نہ کسر کن۔ خدا ور رحم بکن، یہ عجبیں مرضے مئے بازارا کپتا۔ درستیں بازار مردم کر بئیگایاں۔ دگر ہبرا نہ اشکناں، بس وتی ہبرا کناں۔ یہ سکیں سلیں مرضے۔ ما اشکتا دو سئے نفر ہمے مرضا گپتگاں۔ اللہ ور رحم بکن مئے ملک مردمان سرا۔ شر، مارا کرم شاہ پاد کنو باریں۔ ہاں کسو، بیا تلک کسونی عکسیں۔ تو بیا اینگو۔ تلک کسونی عکسیں، ماشاءاللہ چو ڈولدار۔ سلام علیکم دکتر صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بیا کرم شاہ نندا۔ بیا دکتر، مئے مریض ءَ بچار، یہ ہچ نہ اشکن، پاکا پا کار نہ۔ شما ورگا پرہیز نہ کنے، پمشکا شما لاپ بگڑی۔ ڈاکٹر صاحب، ایشی لاپ نہیں، ایشی گوشاں۔ شما پیریگیں ورگ ایر کتگاں، انی داتگاں، چست میدے حراب نہ بی۔ بیا واجہ۔ دکتر صاحب، ایشی میدہ حراب نہیں، ایشی گوش کر رہا، گوش، گوش۔ واجہ، ما گوش علاج کنوں، میدے مریض ما تحویل نہ گروں۔ بند ہدا، ما ہمشیں آرتانا، ما ہمشیں گوشان علاج کن، نہ میدی اڑ کن۔ گوش ہرچ پیمیں مریضی بیتے، ما علاج کتگا۔ بلے تو شے شی لاپ حرابیں، شی لاپ گون نہ بی، شے بلے دگہ دکتری پیش دارے۔ شومیں دکتر، ایشی لاپ برابریں، ایشی گوش حراباں، تو گپتا داشتا لاپ، لاپ۔ تو برو ڈنا بچار، مزنیں تابلوے جتا، لکھتا متخصص گوش، نہ متخصص لاپ۔ تو پاکیں جٹیں مردمی ئے، تو اصلا ہبر سرپد نہ بئے وا۔ پاد آڑے کرم شاہ، یہ دکتر اچ ترا کار کریں۔ یہ چونے دکترے، یہ وطن نظام میں کار رہوں، اللہ ور رحم بکن مئے سرا۔ بریں کرم شاہ۔ چشیں مردم در کئے۔ اصلا ہبر کنے، ہبر سرپد نہ با۔ گتے میں وقت برتا۔ شہدور، تو مرچی ہچ نہ گوشئے، پریشان ئے؟ او کلمیر، منا کرم شاہ پریشان کتہ۔ تو آپے ورئے؟ اناں نہ وروں، کرم شاہ چی کتہ زاناں؟ آ پاک ء پاک کر، ہچ نہ اشکوں۔ منی بیچارگیں منتری تلو آئی دستا عذاب ایں۔ او شہدور، من زانوں کہ تو چی گوشگا ئے، پرچا کہ منی ماتاں کر ایں۔ ما درو عذاب ایں، ما ہرچی گوشیں آ نہ سمجھی وتیگا کن۔ او کلمیر، اشان تب دارگ گران ایں۔ تئی ہیالا مردم شان چطور بکن؟ ما گوشتہ کرم شاہ ء برو ملا ء گورا، بلکیں شر بی۔ من وتی مات دکتر کرا برتہ، دکتر بلے چہ ماتا کرتریں۔ کری گران ایں، کران گوما نند پادا گنتے گران ایں۔ او لہتے آ کریں تو جواب کنے اشکناں، بلے یہ پاکی سیاہ چوک تا ہرچون تو بگو یہ ہچ نہ اشکناں۔ بلے وتی دل ء وش کہ ما اشکنگا ایں، یہ نی مصیبتاں۔ خدا وشان سرا رحم بکن۔ ناکو دکترا چی گوا؟ دکتر ساربا، دکتر وچ کرم شاہ کرترا۔ چو چتو؟ آ و ہمیشہ مردمانی گوشاں علاج کن، گڑا وتی گوشاں چیا علاج نہ کن؟ آ و ہمینچو نزان کہ من وت کروں۔ دکترے کہ وتی کریا مزانتیں، چتو دگران علاج کن؟ اللہ ور رحم بکن، یہ گوشے یا عذابے مئے ملکا کپتہ۔ او، انچوشیں، دگہ چتو یک برا انچو مردم کر بی؟ پدا کجا سیاہ چوپ؟ ہما سیاہ چوپ کہ ڈولا بجا نشکناں۔ مارا ترسی باندا ما وا انچو کر مبیں۔ ہچ بھروسہ نیستیں۔ ایشان گوشاں پیسرا مئے گوشاں ڈولا شر بیتگاں۔ یک برا کار بیتاں۔ باندا من شہدور کائیں برنے مولا ء گورا، پہلے دم چوپے کنتے، بلکہ شر بی۔ آو برتی، اللہ شمارا خیری بدن، ما سک پریشانوں۔ پریشان مبی، خدا و مہربانے۔ گڑا من راؤں۔ وش نا؟ اصلا ما شما را دی ترا کرم شاہ گون دکتری برگا، ترا کرم شاہ نادراہیں۔ چد مستریں نادراہی چی کہ شما اصلا ہچ نشکنے۔ او ڈاکٹران مال پلک ورگی۔ دکتر شم پیما سیاہ چوپتا۔ یہ و ڈاکٹرانی عادتے۔ چی دکترانی عادتیں؟ ما و پیسرا زان، شما ای ڈاکٹر گورا روے، ڈاکٹر 20,000 شما رکھی، بل تاو گوشت کائے مارا 40,000 گپتا۔ اڑے 40 نہ، بلکہ 100,000 گپتا۔ ای دکتر گورا روگ بدلا چے، شما ازگان دے لڑ داتیں، داتیں، گوٹی نر بیتا، وسترا شما اشتا 40,000 داتا۔ سومار، تو ما ہبر نہ اشکنے۔ مپتا مارا گرم سرا اوشتارینتا، تو مئے نوک تال برتا۔ برو میتگا۔ ما چوشیں نزانیں، انگیں مردم ٹگاں، شمے ٹگیاں مئے سر پر نکن۔ ما زانوں چی کتا سومار۔ رندا ڈاکٹر صحیح بی، ای زر نقلی بیتگاں، مار پیما پیچ تابو۔ آنگو بی سیاہ چوپ۔ مئے روزگاری برتا۔ ما پیسرا زانت، پہ یک گڑدردیا تو چوشیں مورے نے 40,000 بدیے۔ ایشیا گوں ہبر بے فائدہ ایں۔ ایشیا مئے روزگار کو۔ ایسا بوج کجا روے؟ برو ہمانگو بی روزگار بار۔ بیاگ، تو چی وقت نقلی زر دیوں گرگ نبو۔ بے فائدہ۔ تلو، او تلو، اسایا شاری چیا منا دکتر گورا بو؟ وتی وڈیا ترا برتی۔ تو زانا وان نزانے کہ سیاہ چوپتی ہے۔ انگہ جست کن منا عصایا چیا دکترا بو؟ عصا و زی چمی دکتران دستا تاتکگا، مرچی پدا چیا شو؟ ترا مردم چی بگوشی؟ شما درو نوک تلا ہبر کنے۔ زن شمی گوڑ حرامے، شما دپ سوری، بل شما آواز نہ، کم کے ساکتے ہبر کنے۔ مئے زرے نوک تال شتہ، تو کہ کار رے ما چتو کنے؟ من گوشت تلو، ترا دکتر بروں، تی گوٹ علاج کنوں، کم سے کم تی ہبرا من بیش کنوں۔ منی گوٹ برابریں ندروں، تو وتی گوشانی حالا سرپد نئے۔ منا تلو زہر نیستیں، بل من رو تی ناکا ساکر را کم کی زہر بدل زیروں۔ پہ ہدایا چار چہ لوگا در میا، مئے آبروا مبر۔ بلے ادا شریں دکتری نیستیں۔ مپتا مردم پلانت وراں۔ مرو ڈنا کرم شاہ، مرو۔ بیچارہ، من گندوں تی ہبروں نہ اشکنوں۔ بزاں تو ساگ ناراحت بیتگئے۔ بزاں تو نوں تی گوڑ ہرابیں۔ انا، دستا مبان من مہنوار مبی۔ ہمی پیما من سرا پارسے کہ من وتی علاجا بکنوں۔ من رو وام بدلی کنوں۔ کایوں ترا دکتر بروں۔ اے خدا، یہ چہ عذابے مئے سرا؟ تو ور رحم کن اے خدا۔ شکرمیں پیداگیں، ای چی لوٹی؟ ما و چل مل پر کتگن دم برتا۔ السلام علیکم۔ کرم شاہ تو سہیگے عصایا ڈاکٹر نقلی زر داتا؟ سومار، منا 20,000 تومن بدل بدئے گو، تلکو گوڑ ہرابیں، برون ڈاکٹرا۔ انگے مردم ہمیشہ ہر یکے دل مانگی آدگرا رد بداں۔ ما پدا انشاءاللہ زیت ترا دیانے۔ آو چش بی، ہمیں ڈاکٹر زن مردما ورد ندیاں۔ ما ہنگے لوٹوں، تلو بیچارہ پیا گریوگیں، کس منی علاج نہ کن۔ بارے عصای نقلی در چہ کجا آورتگاں؟ مکن گوشتر نیشوں۔ برو سر روم بیار میر۔ پو یکے رندا ڈاکٹر حال بداں کہ ایشی زر نقلی بیتگاں، انچو کہ تئی درمان نقلی بیتگاں۔ دیے پروشاتیں۔ گوشتر نیشوں چیا کندے، برو زر روم بیار میرنا۔ گڑا ہمے وہدی سیل چارگا تماشی ہما۔ من ہیالا تو من کلاک زیرگایا۔ آو، آو، ڈاکٹر انچو عصای گورجی کو گریتی۔ نالائق، تو نشتگے مردم کلاک زیرے۔ اڑے کرم چو سک مجا، بلکہ لڑتگیں عصا ڈاکٹر چو نجا۔ تو انگت کندے، تی کندے۔ ترا چو بھی گنو بیتے، منا مفتا ما بستگ لوٹاں۔ سوئے چیشیا، یہ پہ ہبر سرپد نبی۔ یہ باری چیا آتکگا، یہ گوشے آتکگا، منا بجنت برو۔ انگی مردم ہمیشہ۔ ہنگی مردم و پہ ہبر سرپد نباں۔ یا اللہ، مردم چطور بکن؟ یا اللہ، بیچارگیں تلوک جان نادراہیں، یا مسلمانی نیک منا وام بداں۔ سوماری ہستے و گیش جک پیش دارگا نہیں۔ اگاں عصا لوگا بی بشار رہیں، ہر چی بکن عصا۔ مالو درو کار بیان، منا یہ بارہ واضح کنگ لوٹی۔ یہ مردم ہما بری کار نبیتگا، میں واضح گوش نداشتگا۔ نی گنتے نش کناں، بلے مارا ہر ڈولا گوشگ لوٹی۔ یہ مرضے نہ ادا کپتا، یہ خدای قہری۔ دگہ ما ہچبر نش کتا، کری مرض بکپی، درو کار ببا۔ یہ عذابی بر مردم نزاناں۔ من روں وتی دوئیں گپان گوشاں، اگر یکی گوش داری شر، گوش نداری شر۔ مرچاں من ہچ ہبر نشکنوں۔ من نزانوں منا چونے۔ من زانوں مردم ہم منی ہبراں نشکناں۔ مرچی روں وتا ڈاکٹرا پیش داروں۔ چو گرانی مردم برابر گوشے سک تنہائیں۔ چہ مردم توکا انگا گوشے ما تنہایاں۔ تو چیا پہ ہبر سرپد نہ بئے؟ من ترا شما گوش دکتروں۔ مرچاں الکاپی نادراہیوں نے۔ واجہ ڈاکٹر، من گوشاں منی گوشاں تا بچار۔ پدا اوں چم، من ترا شما گوش دکتروں، چم مئے نیوں۔ او ڈاکٹر، چو کمو دیر نے۔ منی گوش پہ ہراب نیاں، چو کمو کمو اشکنو۔ پدا ہما ہبر۔ من زانوں تی چم پچاں، روکے مان نی۔ بلے من گوش دکتروں، یہ چم دکتر کاریں واجہ۔ واجہ ڈاکٹر، من پٹوکی مان کتگاں، بلے درد نہ وراں، انگا من یکیں وڑا آیاں۔ وہ دبچہ چی لکھتا؟ وہ لکھتا گوش ڈاکٹر، نہ چم ڈاکٹر۔ آ واجہ ڈاکٹر، من گوشگاہ منی گوش کرا، تو سرپد نہ بئے۔ اے چو بابر سرپد و نبی، ہمے ہا شلتی چم پشتو لکھو دیں، بلے چمانے کن، بلکیں بہتر بی۔ بلے داروخانہ زیرتے بارے، چارے بلکیں بہتر بی۔ یہ پٹوکاں بزیر، روچی سئے ٹیما چمانے بکن۔ شریں؟ ڈاکٹر، زر چنچو بیتا؟ من ترا گوشتاں روچی سئے ٹیما چماں کن۔ ڈاکٹر، 5000 بازیں۔ بالاخرہ من ترا دیاں، بلکہ منی گوش بہتر بیتا۔ بیا واجہ ڈاکٹر۔ مہربانی واجہ۔ من 2000 بدے۔ ڈاکٹر، باز باز منتوار۔ ما روں گڑا وشیں۔ وشیں واجہ۔ وشیں واجہ، وشیں۔ وشیں واجہ۔ ماشاءاللہ، وشیں چکوکے۔ شریں کہ شو، شو مردم وار بیزار کتا۔ یک گوش مریضے ہونے، یکی لاپ درد ہیں، یکی چم درد ہیں۔ اللہ تو وت رحم بکن۔ آڑے کرمشا، ایرے تو مرچی انگو۔ بیا برے ادھر نندے، بیا، بیا۔ تنک گوڑ ہرابیں، من 20000 بدل لوٹوں۔ بیچارگ ہبر در نیایاں، منی ہبران نہ اشکن۔ من گوشوں برون دکترا۔ تنک گوڑ شاریں، تئی وتی گوش ہراباں۔ چو من زانوں تئی گوڑ ہراب ایں۔ مرچاں انچیں بیماری ءَ کپتا، کس کسی توار نہ اشکن۔ تو تشکے چہ من ڈاڈتر ئے۔ تو منا 20,000 تومن بدئے گوں پہ بدل ہمے یکیں ماہ ءِ توکا من ترا اش دیاں۔ اڑے تلک گوٹ ہراب نہ ایں، ترا کیا گوشتا تلک گوٹ ہراب ایں؟ دل جم بی، تئی زر گار نہ باں، زیت تر رساں بابا۔ اڑے کرم شاہ، تو چیا ہبر سرپد نہ بئے؟ تلک گوٹ برابر ایں۔ عیب چہ باسکانی کمان تیر نہ بات، تی وتی گوش کرنا۔ اڑے اسا، منی آہر امیت تو ئے۔ تو کہ چوش گوشے گڑا من کجا بروں؟ یہ بابا سرپد نبی، ایشی مردم سک دل سیاہ کتا، تلو مزانو ایشی عذاب کتا۔ بلی شادور کے چمی دیما برونی ملای گورا۔ ماہی و باز نہ نیک با۔ ماہی رند من میروں زندگ متر دیونی۔ شر نے بنین، بلی شادور کے تر زر دیاں۔ اگہ منا ہیچ نیستے، بلے ہمی گوک وک منا ہستے۔ بہائی کنو بدبخت تئی زر و در کایاں۔ یا اللہ، ایشی ما پہ کجا زبانی سرپا بکناں؟ 20,000 روپی نہ ایں۔ دل گوشی بگری گوٹا تا نفس در بیائے۔ اسا جان زیت کن بیا وعدے نا۔ تو پہ ہبر سرپد نہ بئے، ما چطو بکنیں؟ یہ قبریو کہ من پانگا، من اشی مردگ مانی۔ مردگ مردگ اشی ریزدگی تلمپوگی ہم شو مانی۔ بزگی کرم شاہ۔ چدا پادا برم یلا بہتریں۔ اڑے کرم شاہ نین، نین بلی شادور رکھے پیتی کلی شادور روانا۔ اڑے نین نا۔ من چو نہ وروں۔ ما ترا جمعے نین، شادور رکھے ترا زر دیو۔ مردمان دلگوش کنے، شما مئے ملایانی ہبر دلگوش نہ کتا، ہمیشیں شما کر و سیاہ چوپت بیتے۔ نی ہمیشیں شما وتی چکانی ہبراں نشکنے۔ ما اے بازارا ترگاں، ہر یکے سر وت ہبر کن، کس کسی ہبراں نشکنت۔ ہر یکے وتیگا گوشیت و وت گوش داری، شما ہنگا عبرت نگرے۔ اے درستیں سزا چمیکا مئے سرا کاینت کہ ما اللہ ء گوں اللہ ء رسول ء ہبراں گوش نداریں۔ یہ مزنیں سزائے کہ مارا رسگیں۔ ہر روچ 10، 20 نفر وش و آسودگا کر بیت۔ کر بلے کجا کر؟ پاکیں دنیا ہور بہ بیت، یک ہبرے ہم اشاں گوشدارینت نہ کنت۔ دل واب انت، اللہ ور رحم بکن، مردمان بیائے توبہ کنیت۔ عالمانی ہبرا گوش دارے و آہانی سرا عمل بکنیت۔ بلکیں خدا یہ مصیبتا مئے سرا دیر بکنت۔ شما ہنگا توبہ مکنے، باریں دیما چہ مصیبتے مئے سرا کئیتیں۔ واجہ، من گیشتر شمئے وقتا نگروں، من ہمشیں وتی فرض ادا کو، شمارا گوشت، قیامت روچا منا جست مبیتیں۔ ملا، یہ دیوان گوش پچ بس چار پانچ نفر اتاں، آدگہ درو کر اتاں، تئی وازاں کئے اشکن؟ منی وازاں ہمے چاریں گوش پچ گوش بداراں، بلکیں آہانی پیما کر مباں۔ مشکل، مئے بازار سکیں دیریگیں عادتے، کس کسی ہبرا گوش نداری، ہرکا وتا چہ آدگرا بلدتر کن۔ گڑا ہمیشیں ہمے ہبر گوش ندارگ ء سزا آیاں رستہ۔ ملا، مئے مردمے سک کر ایں۔ ما شور کتہ تئی گورا بیارنی، تو تائیدے، بندے، چیزے بدیے۔ گڑا آرگا بیارتی، ایشی علاج مشکلیں، ایشی علاج ہمیش کہ توبہ بکن۔ عالمانی واز و ہبراں گوش بکن، آہانی سرا عمل بکن، اللہ آئی سرا رحم کن۔ چو و انچیں، بلے توبہ کنوکے بازارا سک کم ایں ملا۔ مردم گناہے کن، پدا توبہ بکن، پدا یہ کارا مکن، گڑا یہ شریں۔ اللہ اشیا بخشیتیں، چونہیں کہ گناہ بکنت و پدا معافی ملوٹی۔ یا پیما ہمے گناہا بکنتیں، چو وا عذاب کاینتیں۔ تئی ہبر راستاں واجہ۔ او، یکے تا اللہ راہا مبی، ظاہر ظاہرا نافرمانی بکن، گڑا بیشک اللہ عذاب کئیت، اللہ عذاب سخت ایں۔ گڑا ما بیگاہ وتی نادراہ کاریں، تو آئی واسطہ دعایے بکن، تا عیدی چیزے بدیے۔ او گڑا نادراہ بیگاہ بیارے، بلے کرانی، درستیں کران واسطہ دعا کنگ لوٹی۔ خیر، من نی رواں، شما بیارتی، بلے شگرانہ لوٹی۔ شما زانے تاہید بے شگرانہ کار نکن۔ شگرانہ دلجم بی، منی پت تر راضی کن۔ گڑا بیارتی، دیری مدارتی۔ واجہ، ترا جوستی بکناں؟ جوستی بکن۔ ہاو، جوست بکن، مئے کار ہمے جوستانی جواب دئیگیں۔ شرے، یہ مردم انی کر بئیگایاں، یہ درو ہمیشاں اللہ نافرمانی کتا، اللہ ہبرے نگپتا، اللہ آیاں سزای دئیگیں۔ بیشک اللہ بے گناہاں ہچبر سزای نداں۔ پرچی من کر نیاں، پرچی تو کر نئے، پرچی آدگہ کر نہیں۔ ما ہمشی واجہانی ہبر گپتگاں، ما کر نہیں۔ بلے بری بری لہتے شریں مردم نادراہ بی۔ یہ دگہ ہبرے، یہ کری کانی کپتا، یہ مرضے نہ، یہ عذابے۔ ما داں دل سے توبہ مکنیں، یہ مرض مئے سرا دیر نئے۔ بلے ما عالمان دپا اشکتا، وہدے اللہ عذاب کایاں، تنہا بدکارانی سرا نیایاں، درستانی سرا کایاں۔ نیکیں بندہ اوں عذاب زدا کپاں۔ چو نبی یہ کران توکا لہتے نیکیں مردم آ۔ چو و انچے من ترا چطور سرپد بکناں؟ نہ واجہ، تو راست گوشئے۔ خیر، ما گڑا بیگاہ کائیں۔ شما گڑا بیائے، ما وتی حجرہ نشتگاں۔ شر واجہ۔ ہاں، وشیں گڑا، وشیں، وشیں۔ شادو رو دیر کو۔ یہ بارے کجا شو؟ کدیگے من تئی انتظارا بیتگاں، مشتا کرم شاہ برے ملائے گورا۔ ہاں؟ بیا، بیا، تو بیا، من ترا گپان گوشاں۔ ہاں؟ بیا۔ بیا نند من چو۔ نند۔ تو کجا بیتگے من چو؟ ہاں؟ تو زانا منی ہبراں ناشکنگا ئے؟ ہاں؟ اڑے مرگاں، درداں، جوراں۔ ہاں؟ یا کمبا کری مرضا جاگوں۔ یا اللہ، ما چطور بکنوں؟ ہاں؟ ہاں، بد بد کار بیتا ہے۔ نی ما گوں کئے ہبر بکنوں؟ ہاں؟ یار، تو ملا گورا برگ لوٹاں۔ ہاں؟ بیا بریں لوگا۔ ہاں، ہاں، ما تی زار نہ دوزتگاں، من پہ ما نہ دوزتگاں۔ ما نہ گوشو تو زار دوزتگاں۔ ما گوشو پادا بریں لوگا۔ زار چہ پادا۔ کش کشگا بیتگاں۔ نی ما و گنوک بیگایاں۔ انچو کار گو ما سنبھالگ نبی۔ من ہر سوگندے دے ما وروں کہ تی زار ما نہ دوزتگاں۔ تو برو لوگا، ایکے درا جنکے منو درا پچ کنو۔ ما شتینو کمو ڈنا، بس سرا مارا دوزی کو۔ اسا گار حیرات بارے کجے چی کنگے؟ پیداگوں۔ یا اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے؟ ڈاڈے اسا، وش ئے، سلامت ئے، برابر ئے، ڈاڈے۔ اصلاً بیا تا نندے۔ یا اللہ۔ اصلاً چطور ئے تو؟ چہ تو بہتر اوں، انگت تئی پیما کر نہ اوں۔ اصلاً من چہ کریا وش بیتوں۔ ہاں، چو چطو؟ تو انی ہبراں اشکنگا ئے؟ آ واجہ من اشکنوں، من پیسرگیں مردموں، منی گوش وش بیتاں۔ یہ چطو؟ تو پاکیں سیاہ چپتے تو ہچ ہبر نہ اشکو۔ ہبر من اشکتاں، بلے شر نہ اشکتاں، من ہراب کائی اشکتاں۔ آخر منا معلوم بی، من شر نہ اشکنوں۔ مردم دگہ ہبرے کناں، من دگہ جوابے دیاں۔ گڑا تو چطو کو؟ تئی گوش شر بیتاں۔ جستا مکن، اسا ولا عجیب بی۔ چطو عجیب بی؟ تو شر ہبر کن، منا شر سرکچ بدئے۔ من یہ ڈاکٹر نے گوش علاج کن، یہ سک بلدیں واللہ۔ یہ بیچارہ وا کریں۔ ما کرم شاہ اشکرا بو، ما ہر چون دے ہبر کو، یہ اصلاً سرپد نبی۔ کرم شاہ نزانوں، بلے منی گوش اشیا وش علاج کتا۔ ترا چطو علاج کو؟ منا اشیا دو پیٹوک نوشتہ کو داتی۔ گوشتی روچے سئے ٹیم با چمانے کن، تئی گوش وا وش با اشا پیٹوکاں۔ چو چطو؟ یہ پیٹوکا تو چمان کنے گوش تئی وش با۔ منا اولا تئی پیما باور نبی۔ من پیٹوکی زورتاں، دوبرا چمان کتاں، اللہ ءِ حکم منی گوش وش بیتاں۔ یہ و سکیں عجیبیں گپے۔ حیران مبی اسا، من تئی دیمایاں، تو منا پیسرا دیتگا، انی انگ گندگا چطور انت یا اللہ۔ گڑا یہ درمانا منا بدئے گوں، کرم شاہ چمانے دیوں، بلکیں گوش تئی پیما وش بیتاں۔ بیا۔ بدیے گوں۔ بلکہ اللہ رحم کو۔ انشاءاللہ۔ شادور ہم ہرچیگے نے کریں۔ کران علاج وش، چمے پیٹوکی دو سئے قطرہ چمانے بدے وا وش باں۔ چو بیتیں و تماشائی۔ وہ ما انچو بی ادگرا نزانو۔ گڑا یک برے برے کرم شاہ گورا، آ دیریں کریں۔ رندا کائیں شادور گورا۔ برے بلکہ منا ثواب رسی۔ سر من پہ تو چے گم، تو منی زر دوزتگاں، ما وہ ای زر نہ دیتگاں۔ وسرا منا دوزتا، منی آبروی بورتا۔ ما کدی ایش زر دوزتا؟ ارے شادور تو چطور ئے؟ دوستی جرندیں۔ دوز، دوز، ما کدی گوت دوزی ئے؟ ما ترا گو ما وت پت زر نہ دوزتگاں، تو چے سرپد نہ بئے؟ ما زاناں کدی گوک تو دوزتگاں۔ منی پتا ہوش نی، وتی زر بارے کجا کتگاں، منا دوز کن۔ من یالاں تو ہم وامان دیما شتئے۔ کلمیر تو پہ ہبر سرپد نہ بئے۔ ما پہ ہبر سرپد بوں، بل تو پہ ہبر سرپد نہ بئے۔ ما گوشو تو لٹ ورا گوما کتا کلمیر۔ منی میار چی ایں؟ کلمیر، من دوزے نیوں، من دوزے نیوں، تو چیا سرپد نہ بئے؟ تئی گوما ہبرا ہچ پائدہ نیے۔ کلمیر، نی تو گیشین کنگا ئے۔ برو اگنا شمشے کنو۔ ٹگل چہ من چم من دیما۔ سوچی گنتے میں جرندا جان۔ یہ وہ ہچ ناش کو، شر واشے ما شتو۔ نروئے تو، آتکا منا گوشی دوز۔ شہر را ما بجتے دا دکترے چشیں ہبرے نہ کتگا۔ آتکا منا گوشی دوز، ما کئی انبار جتا باریں؟ کرم شاہ چطور ئے تو؟ ہمیشہ تو من زر بدل ندا، من اشتو اسا کرا واما۔ تو کدی من کرا زر لوٹے، من تر نداتا۔ بیچارگیں تلک گوڑ ہرابیں، ہبری در نیایا۔ من گوشت برونی دکترا۔ من بیچارگیں تلک گوٹالا ہے سرپد نیوں۔ اسا ہم بلے زر دیگ پیما نہیں۔ سومار، یہ میں ہبرا نشکن۔ بیا درمانان چما دیں۔ کرم شاہ، ما درمان آورتگاں، تی چمانے دیں، تی گوش وش باں۔ سومار، بس من شیطان حراب بی۔ من ترا دو سئے شامات جا۔ منا معاف کا، من سک زہرا پر تو۔ آو اسا، ایشیا من جا، حرام من نزاں من چیا جنگے، واقعی کری مرگے۔ اڑے سومار، دیر دارگا پائدہ نے، بیا درماناں چما دیں۔ کرم شاہ، بواب، ایشاں تو چما دیں۔ من گوٹی درمان نلوٹوں، من زر لوٹوں اسا۔ نا کرم شاہ، تلک گوٹ آرام نے، تو کر رہے، ایشاں تی چمان دیں، تو تلک بران اشکنے۔ چوشی درمان من وا زور کو کتگا۔ بل من گوشت من تلک ترند بروں دکترا۔ سومار، یہ بابا سرپد نبی، تو دور ایگو ما پیٹو کن چما مان کنوں۔ بس بیا میار ہے۔ یہ سومار من ترندا مچنے منا زر ندیا مدیا بل ماردا من ترندا مچنے منا ویل کنے۔ یہ سومار، مور در ما پیٹو کن چما مان کنوں۔ کمانے کمبا۔ شمارا چو بھی جننے کے۔ گوما دار نبی ڈاڈے پیر مردے آسا۔ گوشتی کمک کم کمائنو۔ دار۔ اللہ مرتا۔ اللہ مرتا۔ یہ بزاں شری تماشے۔ شما شاو کتا منا بجنے۔ شما بل منا جت نہ کنے روپ وکا۔ اللہ مرتا میں سا۔ سومار بلے۔ گرے واقعی نے۔ چم پتا پوجی کے زورے مو۔ من ویل کنا کنا مچ پہ پرواہ نہ داروں۔ آخ، مرتو، اللہ مرتو من سار۔ ایشیا من سار دام برائیں۔ اللہ مرتو منی سار۔ کرم شاہ منی حقا مچوٹا تے تو۔ اصلا نیچ طور کنی ایشیا مارا کشت۔ یہ ویسے امے، یہ گوشت مچی قسمتا نہیں۔ حیراتیگا! من شمئے اسوک چی کاری زوال کتا؟ اللہ، اللہ، او، مردم کرا۔ ہاں، ہاں۔ اللہ، اللہ، مردم۔ سمو، تو سکی سلی مردمی ہے۔ اللہ، اللہ۔ ما ورنا اسو، لوگ ابزیر تیگا۔ بنی ہمدا تلکا لاب دے، ہاو۔ شمارا بلے منی کار کپی، ہاو، دنیا سر دیے۔ اسا کاری وامشے، مردم یک مردم ابرا مشکو، مقصد ہے مزا، وا ہمیشہ بھی منی تئی پیما چا۔ او، مردم۔ سومار، بریں شادور رو برا، ای درمانا شادور چام ماندیں۔ پر ما آتک نکنو کم کے صبر کا دمی پور کنو۔ آ تا گوشے کلی درمان کنگا چمانی گا۔ یا ڈولے کنے، بلے پیٹو کن چمان دیں۔ اسا مئے بات برابر ہے، یعنی واب ہے، وش پیٹوکیاں چما دیا۔ پیٹوکاں چما دیا اسا۔ اللہ رحم کا وش بھی انشاءاللہ۔ اسا بسم اللہ کش۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نی انشاءاللہ اش گوش وش ما پیٹوکیاں ٹیم سرا بدے۔ اللہ رحم کا۔ چو بیتیں ساک شرا۔ من گوشاں اول رندا وش با۔ اگہ اول رندا وش نہ بیتا، دومی رندا ضرور وش با۔ من دوبرا وتی چماں مان کتاں، منی گوش وش بیتا۔ یہ ہمشی نوکی تازہ کار بیتا۔ گڑا ایشیا یکیں بار بس وش بی۔ صبر پدا کسی کو بابا۔ او، ما شہر واپتگوں۔ او وہدی روچا، انی شپیں پاکیں لائٹ ء کشتگاں۔ یہ تاریانی مردم چی گندی؟ سمار، شادو چی گشگیں؟ انی روچیں او شپ نام گرگیں۔ ہاو گندے، واللہ ما ویرانو۔ یکے نیستیں یہ لائٹاں روک بکن۔ سومار، تئی درمان ہو من چو کور کو، کری و نشو۔ سومار، اگاں من چو وش نی، چما دوینا من کشوں۔ یا واجہ، ما بچ کو نیکی کو۔ برات کو نیکیا، ایچی نیکی ہے۔ سلام کے جان تو دوئیں کور کتاں۔ بیا برنی ملا گورا، شادور کری، دگہ کری، دکتر کری، نہ ملا کری۔ دگہ راہ نی، بیا برنی۔ برے۔ شما کئے؟ برے شادور۔ منا کجا برے؟ ترا برے ملا گورا، اس مارے ہاں آسان تی پتے۔ سومار، اگاں من چو واش نبی، من زانو چہ تو چی بکنوں۔ اللہ رحم کا، پریشان مبی۔ ودا استو استو یہ شادور۔ مولا ہمدا بی سارے کلام آ گپتا۔ شما سک دیر کش، من شمئے ہبر نگرگا برباد بیتوں۔ تو ملا صاحب چی گوشگا ئے؟ تو بیا مئے نادراہ بچار۔ یہ بازار مصیبت منی سرا آتک، من نی سیاہ چوپتوں، کسی ہبرا نشکنوں۔ اڑے سومار، ملا وا کار نہیں، نی وے چتو کنے؟ واللہ ما وا ہچ نزانوں۔ ہاں۔ من گوشوں ما ہچ نزانوں۔ ہاں۔ تو زانو کر رہے، من گوشوں من نزانوں۔ ہاں، چی گوشے؟ بیچارگیں اسا، تاؤں کر بیتے۔ اللہ مئے بازار سرا ور رحم بکن۔ مردم درو کر بیونا، دگہ ہفتگی رند کس کسی ہبرا نشکوں۔ من بارے چتو وش بیتوں۔ اڑے سومار، تو چیا میزا میزا ہبر کنے؟ ساک ہبر کن کہ من بیش کنوں۔ تو نی مشکلیں بیش کنے۔ زیاد چوک تا مویان گسا کہ ہچ ہبر نشکنا۔ نی تو بور میں زیاد چوک دے۔